Un incident, survenu le 17 décembre 2010, s'apprête à changer l'histoire de mon pays, en apparence calme et serein. L'étincelle qui enflamme plusieurs régions en Tunisie, c'est l'immolation du jeune Mohamed Bouazizi. Le peuple se soulève contre la dictature du président Ben Ali, qui dure déjà depuis 23 ans. Les émeutes entraînent des dizaines de morts dans toutes les régions du pays. Le 13 janvier 2011, Ben Ali joue sa dernière carte et s'adresse à son peuple dans un message qui se prétend rassurant. Bismillah ar-Rahman ar-Rahim. Ayouha al-Sha'ab al-Tunsi. Kallamkoum al-Yawm. Kallamkoum al-Kul. في تونس وخارج تونس كلمكم بلغة كل التونسيين والتونسيات كلمكم الآن لأن الوضع يفرض تغيير عميق نعم تغيير عميق وشامل وأنا فهمتكم نعم أنا فهمتكم فهمت الجميع البطال والمحتاج والسياسي واللي طالب مزيد من الحريات فهمتكم وفهمت الكل لكن الأحداث التي جارية اليوم في بلادنا ما هيش بتاعنا العنف مش بتاعنا ولا هو من سلوكنا ولابد أن يتوقف التيار يتوقف بتكاتف الجهود الجميع أحزاب سياسية منظمات وطنية مجتمع مدني مثقفين ومواطنين جمعة اليوم 14 جانفي 2011 إن شاء الله يكون نهار جديد وهو بالرسمي نهار جديد وأكيد كنا تابعنا البارح خطاب الرئيس اللي تقريبا أغرب ما جاب فيه وأحلى ما جاب فيه هو كلمة باش نقراها بصراحة أنا فهمتكم فهمت الناس الكل البطال المحتاج والسياسي واللي طلب مزيد من الحريات فهمتكم الناس الكل اللي ذولي بعض الكلام هذا واضح برشا واللي أعادها ثلاثة مرات في الديسكور متاعو 12 دقيقة تقريبا ثلاثة مرات فهمتكم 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 Le 14 janvier 2011, des milliers de Tunisiens se rassemblent pour la première fois devant l'entrée du ministère de l'Intérieur et adressent à Ben Ali leur message devenu historique. Le soir même, le Premier ministre Mohamed Ghannouchi fait une annonce qui va changer à jamais l'histoire de la Tunisie. لأحكام الفصل 56 من الدستور واعتبارا للتعذر على رئيس الجمهورية ممارسة مهامه بصفة وقتية أتولى بداية من الآن ممارسة سلطات رئيس الجمهورية شعب تونس اهتال للحرية يا حيا الشعب تونس بن علي هرب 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 أعلن الوزير الأول التونسي محمد الغنوشي تولياه صلاحيات الرئاسة في تونس بدلا من الرئيس زين العابدين بن علي الذي غادر البلاد
Il est difficile de croire en cette journée du 15 janvier 2011 que le château de cartes s'est écroulé. La caméra à la main, je descends à l'avenue Habib Bourguiba, artère principale et témoin du miracle de la veille. Le peuple est venu s'imprégner de cette réalité nouvelle, impensable quelques jours avant. Et comme eux tous, j'ai du mal à y croire. نفسوا الحرية، نفسوا الأكسجين تو، الحمد لله الحمد لله. ثورك القطوس هذيك، هيك عينيه، أنا جايكم تعمل فهمت؟ شوية تارك، نادم القطوس. تعاون لا ريجون دو كارتان. تحزن ممنوع لماذا شوية بكثير تزيد الثورة هي علي بابا علي 40 ترابيسي بولور زيدة شربان زيدها بن قال لي علي بابا زيدها بن زيد ولا بالفاتر شو بالله نتيش علي بابا بن علي ولا سوس بن Symbole immédiat de deux décennies de spoliation et d'injustice, les résidences des proches de Ben Ali sont saccagées le soir même de son départ. Plus qu'un acte de vengeance, c'est une réaction du peuple qui cherche à reprendre ce qui lui avait été volé par ceux qui l'ont gouverné pendant plus de 20 ans. قالت وكالة رويترز للأنباء نقلا عن تقرير لإذاعة سي بي سي الكندية إن كندا ألغت وضع الإقامة لبلحسن طرابلسي سهر الرئيس المخلوع بن علي ورفض Nouvelle de dernière heure concernant Belhassen Trabelsi, ce proche de l'ex-président tunisien qui a trouvé refuge au pays. Yvan Côté, on apprend, dis-je, que Belhassen Trabelsi a perdu son statut de résident au Canada. Voilà, Belhassen Trabelsi, on le sait, c'est le beau-frère du président déchu, un homme d'affaires bien connu en Tunisie, milliardaire, qui aurait d'ailleurs détourné des millions et des millions de dollars au profit du régime. Il est arrivé jeudi avec sa famille à Montréal. Et ce qu'on apprend aujourd'hui... تونس حرة ولا Ce sentiment de liberté pousse le citoyen tunisien à reprendre possession de sa ville et de ses nouveaux symboles. Les militaires qui avaient joué jusqu'à ce jour un rôle civil et protecteur deviennent les héros de la foule. Pendant ce temps, les manifestations continuent dans les rues de Tunis. Je n'ai reçu aucune instruction, aucune directive. Donc, on est libre de faire tout ce que l'on veut. Vous n'êtes pas la presse, c'est tout un changement, c'est tout un. Ça fait 15 ans que je suis dans ce métier-là. Est-ce que j'étais libre d'écrire ce que j'écrivais ou elle allait? Je serais incapable d'écrire avec la même liberté qu'un blogueur qui a dit que cet apprentissage باش تعلم واش معناها حريه باش تعلم واش معناها ديمقراطيه اللي كنا قاعدين نتعلموا فيها كش سوا في الجرايد ولا في الشارع ولا حتى في ديارنا كيفاش tu peux accepter le discours de l'autre انا نخدم الشعب تو زينا ملي كذبنا عليه وملي معناتها خبينا عليه وملي
ما قلتش انا صحفيين الكل كذابه وبروباغانديست وكل فما ناس تشد في الحبوسات فما ناس ابعد مي سا سوفي با اي فالي بوتيتر فير بلوس شبيك راهو 23 ans كبت فرستراسيون كل لي جون دواف اكسبلوزي ماتنون سي ليكسبلوزيون دو لا بارول الصحافه حره حره تعليمات انت تحب اللي ماسك يتنحاو وانت عامر ماسك À quelques rues de là, pleinement conscients de leur rôle et de leur devoir de mémoire, les artistes engagent le débat. لتأكد الحالة، نحن الفنانون نطالب جميع الوزراء من رموز النظام الذي جار وقمع وعذب وسجن ومنع وهمش وحرف واحتال ونبذ وجوع وسلب وعنف واغتصب ونهب وأطلق النار على شعبه بالتنحي حالا من الحكومة الوطنية المؤقتة، فهم شركاء في الجريمة إن لم يكن بالفعل والتواطؤ فبالصمت والكتمان. Rien à foutre, qu'elle soit de jasmin, qu'elle soit ahrar, qu'elle soit mouta, c'est une révolution et peu importe le nom. Notre religion, Anhum, Yerotoubelhum, Fama Dispour Masmoum Khadid Abdalou, ou Liou, El Wakut Eli, Yuakhrun Teli, ou Yitabou les jeunes, Arakat les jeunes, ou Maliabou les Chouera, ou les jeunes. انتوما واحد شكون انتوما وشكون احنا هذا بلاد بلاد الشياب اللي ناضوا قبل ما نتولدوا انتوما وبلاد الشباب اللي اليوم قاعدين ناضوا واحنا نترجعوا عليهم اذا بوضوح جاء ربي ما ناخذوش القطيعه وين ماهيش موجوده Pendant que certains choisissent la voie du débat, d'autres artistes investissent le terrain par leurs œuvres. Assidi Bouzid, bastion des premières heures de la Révolution, des photographes exposent librement sur les murs qui témoignent encore des carnages et des cortèges funèbres. C'est là que tout a commencé. حكاية تسمى جات كيما صدفة خاطر أنا متعدي قدام الولاية ونلقى معناها الناس تحتجز قدام الولاية ونلقى علي أبو عزيزي صاحبي عندي تليفون في جيبي شد بدأ يصور في الاحتجاجات ومن بعد ما كمل صور الفيديو جبناها للحانوت لهنا عملنا لها مونتاج ومن بعد نشرناها على الانترنت محمد عزيزي هو احد الشبان العاطلين على عملها ومن اصحاب الشهادات العليا ومن التكريم من سيدي بوزيد يبلغ من العمر 26 سنه قام بحفل هذا علي بوزيد
ومعنا عندنا لسعد زاد لسعد بوعزيزي. كل واحد كان يعمل في حاجة معنا، كل واحد كان يعمل مونتاج، واحد كان يصور، واحد كان بالفعل تمكننا من تصوير أول فيديو يوثق الحادثة انتع نهار 17 ديسمبر 2010. وكنا واثقين وقتها ان من خلال نحن وقت قوه بالتصوير انه نحاول نكسروا حاجه الخوف لدى الاهالي، وبالتالي نجحنا في الحرب العالميه ونجحنا في كسر ترسانة بن علي اللي تعتم دائما على الاعلام وتحاول تهمشنا. اشاره الانطلاق ما كانتش من محمد بوعزيزي، بالرغم انه هو كان الشراره اللي خلقت الثوره، ولكن يعني ما كانش من الأمر الهين أنه يجي محمد قدام مقر الولاية لولا أني ثم شباب آخر جاء قداش المرة واعتصم أمام مقر الولاية. محمد كان راجل وانا نعرفه معرفة جيدة جدا جدا، حتى نهار اللي باش يموت، نهار اللي باش يضرب في نفسه النار الصباح وقتها، وقال لي والله كلمة، قال لي والله نعرفك ولد عمي وراجل، وكأنه يودع فيه، شاع في نفسه النار نظرا لأنه بالحق حس بالقهر وحس بالظلم وحس اللي بالحق نهارتها تعدوا عليه، ومش حكيت عونه بتاع تراتيب تعدت عليه، بل هي نظام كامل تعدى عليه. محمد كان انسان خدام على عائله كامله، يخرج من الاربعه بتاع الصباح باش يصور لك 5 و10 ريال يصرفه على امه واخوه. شكون مختل عقليا؟ مختل عقليا هو بن علي والناس اللي بحذاه اللي هز 23 سنه وما خلت شايف الدوله ذي، هو المجنون، والدليل على ذلك نهايته والمؤلمه. كون جابها ثورة، ثورة محمد بوعزيزي، الكل محمد بوعزيزي والكل بطالة، لأنه محمد بوعزيزي انتمي لينا دم واحد، لأنه بطال كيف. اليوم الثورة هذه قامت على مبادئ إنسانية قوامها الحرية والكرامة، هذاك علاش الشعب التونسي كامل ثار من شماله لجنوبه ثار. أنا نحكي لك أنا بطال ونعتبر عميد البطالة في سيدي بوزيد، احتاج نصنع بطالة. اليوم وقت نوصلوا صوتنا لكن نوصلوه بطريقة حضارية، فما حاجات نعطوها سياسة الأولوية، كمال أتاتورك وقت النجاح باش عمل حاجة عملت سياسة المرحلية، كذلك هذه انتهجها زعيم بورقيبة، لكن احنا اليوم نحبوا كل شيء في نهار واحد راهو مستحيل. بوعزيزي خلص القضية انا نحكي لك استاذ تاريخ، لاني نوقف في عبر من التاريخ، مانيش في بالك انت الثوره اللي قاعد تقوم بها هذه نسخه مطبقه الاصل الثوره الفرنسيه عام 1789. اذا كان دخلنا في التهميش ماهيش باش تكون كيف. خلي يحكي البطال، خلي يحكي ود الشعب يا ودي. عندي 11 سنه بطال، عندي 11 سنه بطال يا صفوان. انا ضربت سامح لا ضربت عملت حاجه لحظه سامح. Dans les jours qui suivent le départ de Ben Ali, des manifestations continuent de secouer le pays. Bouazizi, devenu icône, entraîne d'autres jeunes sur le chemin du sacrifice. Om El Khir, celle qu'on surnomme la mère rouge, ne sort jamais sans le portrait de son fils, le martyr Hossein Neji. Elle m'ouvre les portes de sa maison et me raconte son incroyable histoire. ولدي يمشي على الاتحاد هز كاتب مطلب نبزوه ثماك، اطلع ولدي يرقى في البطوق قدام، مشى رقى للعرسة طاح ضربوا الضو طاح مات، لحتى الهزان ما هزوش ولا جوه ولا داروا بيه، ما عنده حتى شيء، شرحوه عملوا له تحاليل في دماغه، مشوا مختل عقلية، ولدي هاك ما تشوفوا له هذا لونه ولونه مضبع. تو ولدي جاي يشكي على مطلب على قرض وعلى واحد هو على خدمة، سمعتني وهو يقول راح تنعطوا لهم اكترف مواد يعطوني 4 كيلو مقارون، انا ما ناكلهاش المقارون، انا خدموا لي ذرية وما حشتيش بهذا كل ما حشتيش به، انا روحي ما حشتيش به، حاشي بصغاري تتلم وتتقد. السلام عليكم جميعا، اهلا بكم الى متابعة هذا الموعد الاخباري. يتوجه الرئيس زين العابدين جوني هزولي للزين كيما ناي، كراع فيها صباط كراع الشلاكة وكراع ما فيهاش، هزوني كيما ناي يقولي نقطع شوية خضارة، مشيت معاه ما سمعتش بروحي ماشي للزين
كان كي وصلت نهم قربنا نوصل القصر فيه هاك الوحدات الأقواس كوصلنا ثم قلت له بربي خوي تعمل مزية. جيت بلا سفساري وجيت حفيان تعمل مزية اللي جيبني على بلاصة هاي عندي 20,000 خلنا ناخذ بها سفساري ما قبلش معناها زين احترام فيكم وانتم احترام حتى في سيدي بوزيد. دخلت بيه بدأ يحدث فيه حسني على حسين كيفاش قال لي حسين مش سكران. قلت له مش سكران هلا قال لي هم قالوا سكران. قلت له لا. قال لي ولدك لبس عليه. قلت له ولدي لبس عليه. قال لي ما لهم قالوا مختل عقلية هكا هو بوهالي شوي هم قالوا مختل عقلية وهم قالوا يشرف الممنوعات وندرشنو. قلت له ولدي نا الممنوعات عنده هو باش يشربها. بعداش قال لي هبطها كلاط من الكرسي وقف على ركبيه وحاط يديه على ركبيه. قال لي ما عندكش بقيرة ولا معازة ولا شوي زيتون شوي لوز. قلت له ما عنديش. قال لي هلا هاي عندك 13 بقرة. قلت له ناي كي ظل عندنا ظل 13 بقرة علاش ولدي موت ليه ماني نعطيه بقرة يبيعها ويعمل بها حاجة يخدم بها وما يقتلش روحه. اقسم لك بالإله العظيم قلت له حق ربي العزيز وراس ولدك قلت له نورت عينك نخساله وهو ناس مليح ياسر إليانك سيب. قلت له نعد 5 دجاجات فضة. قال لي مش تاخدني في معمل البلاستيك. اشنو هو قلت له معمل البلاستيك. قلت له راي مش ناخد في معمل البلاستيك راني نلقط في البلاستيك في حشاك في الزبابيل وفي الشوارع كي جينا خارجين مدل لي 10 ملايين. قلت له نايا ما ناخذهمش راني مش جاي باش نزل فلوسنا هذا راهو يعوضني على ولدي شيء. قلت له لو كان تعطيني تونس كاملة بقشها برشها ببنيها. قلت له راهو ولدي راهي كبدة راهو يعوضني عليها شيء. قلت له تضربها بالصامبة تطبعها والكل لي أنا والكل ملكي أنا ونحكم فيها أنا راهي ما تبردليش ناري على ولدي. بكاه وقسم بربي كان بكاه مسكي نبكيته وهو بكاه. قلت له كي هك يترعد مسكين قسما بالله كان تاعب بالحق ثان أصفر مسكين راه وك الرجل راه وبير الثلج راه مسخفني لتو يعطيه بعزة. هما يبحثوا فيا وانا نتكلم وكل الكلام نتاع البارتي اللي قلته في الراب على الطريقه اللي يعني شديتها انا فيها كيفاش يعني جاوا عباد نقزوا من الدار كيفاش هزوني كيفاش يعني تم بحثي. وقتها في 7 نوفمبر خرجت رئيس البلاد يعني عبد يعني قلبه مبي ترشق فهمت على عباد كانوا يسرقوا في الدوله كانوا ينهبوا كانوا يعملوا كما يحبوا اليوم رئيس البلاد والعائلة المالكة نتاعو. اليوم الشعب قال كلامه مادام الشعب قاعد يعمل في مظاهرات حبينا احنا كفنانين نوصلوا صوتنا مي بطريقتنا. تو فما فرق ما بين 14 جونفي بعد 14 جونفي وقبل 14 جونفي تو باش نبدلوا بالطبيعة حتى في الراب نتاعنا باش يتبدل. عندما كانت الكلمة صعبة والكلمة مقرفة والكلمة تؤدي إلى السجون كتب أغنية وغناها وسجلها وصورها حمادة بن عمر شوهد الجنرال خاطب الرئيس المخلوع ودعاه إلى الانتباه إلى معاناة dans ce temple de l'ancien régime, un parti d'opposition, le Parti progressiste démocratique,
organise son premier meeting après la révolution. À l'image de sa secrétaire générale, la femme tunisienne joue son rôle de leader et prend la parole. أكثر من 1000 شخص يتجمعون في المطار الدولي بقرطاج لاستقبال الزعيم الإسلامي راشد الغنوشي الذي يعود إلى بلاده بعد 22 عاما في المنفى. أنت والشعب شنو اللي يحب؟ خلي الشعب يتكلم على روح. شكون باش يحكم؟ الشعب مش يحكم، وإحنا كحركة فما وجوه جديدة، فما وجوه من الديجون، هما اللي مش يدهن، هما اللي جون، هما اللي مش يفهموكم، ديجون بتاع فيسبوك. لي جون هما اللي قاموا بقلب الثورة هذه ضد الدكتاتور، دونك يلزمك تشوف لهم واحد يفهمهم. Le courant n'est pas n'est pas un programme politique. Djini tatini حلول سياسية اقتصادية اجتماعية. جيب لي حل يقنعني. أنا النهار اللي مش نصوت ما نصوتش ما نتخبيش نوري ورقتي لا. كان هذم يجيبولي بالحق حلول يقنعوني. هتلو على شعار يغني كما يحب. لا إله إلا الله حسب العورة تونس حرة. إحنا كنا تونس تونس إن شاء الله حرة. وأنا حر. شو نتكلم كما نحب. عندي شعاراتك أنت تعرفها وأنا عندي شعاراتي تعرفها. أنت جماعة تيلي حتى حد ما يجي من هنا يعبر على مقصوده وعلى أفكاره. زينا نتعلم طوال. زينا نتعلم شو يغاليس. البلوغاليس. زينا نتعلم. زينا نتعلم يا أخي هذايا. ديمقراطية ناشئة، هذه ديمقراطية مازالت تولدت. Cette nuit hivernale aux couleurs de révolution, j'ai décidé d'aller à la rencontre de ceux qui ont joué un rôle déterminant dans ce changement radical, les jeunes blogueurs et adeptes des réseaux sociaux. Oui, oui. الكل الناس كل عايش على اعصابه والناس كل خايفه الناس كلهم هذا احنا مش خايفين على رواحنا خايفين كون خايفين على البلاد ولا معنا ادمنستور بلوغر معنا لهنا ما تقولش لازم ما يخلوش لازم ما يمشيش معكم انا واحد من الناس ما عنديش ثقه في حتى اون بوليتيك في حتى بوليتيسيان وفي حتى واحد من النخبه ما عندي ثقه كاين في الانترنت في الفيسبوك وفيكم انتم ليزادمين شو اقرا وانا كتبت ارتيكل صغير اسمه اخيرا نطقت في المجموعه تفهموا انا عندي باج اخرى اسمها حقائق فيسبوك تلقاو فيه توسكي دوسيي وبابخاس معناتها كونفورم معناتها صحاح مش مضروبين اوريجينال معناتها ضد الحكومه هذيا نشري فيهم وسنتجي فيهم بالفلوس ما عندي ناشي بيسموني Sur les 350 martyrs, Kasserineville du centre tunisien, on a donné plus qu'une cinquantaine à la révolution. On découvre le versant caché de la propagande, la grande illusion du miracle tunisien. Ces villes abandonnées à la misère et à la solitude,
marginalisés par le système économique du régime. Peu à peu, les habitants reprennent les gestes du quotidien, conscients que la vie doit continuer. Mais le choc de la répression est si violent que les images restent encore gravées dans les mémoires. شباب تونس هذو الوعي التونسي اللي همشناه احنا ومشوا بن علي. هذا شباب تونس الفيسبوك، هذا من بوزيد، من تالا، من القصرين، من قفصة، من سابق الحوض المنجمي. الثورة بدأت عام 2008، انا جيت من قرقنا، هذا مشاو من كل اطياف.
أنا ما عنديش حد انتماس سياسي، أنا غير مع الشباب هذوما اللي قاموا بثورة تونس، اللي حاول إجادة الأمن واللي حاول إجادة الحكومة العميلة بن علي وأسلم بن علي. هذا شريك الحكم، هذا شريك لا بد من استئصاله. سرقونا، نهبونا، نحاول نسروسنا، إرث جدودنا، أثارنا، صارت مجازر من الأمام، قهرنا، قهرنا، قهرنا. احنا اون في سا بور لا ليبرتي بور لا ديموكراسي بور ليمانيتي اون ا بيردو ليمانيتي كاسكو سي فو كومبريني كاسكو سي اكزاكتمون ليمانيتي اون ا بيردو لي مينيموم دو شوز ليمانيتي بن علي اكراسي تو نو سوم با دي كرابي نو سوم دي شامبيون نو لا ريفولوسيون سي نو سي سي لا ريفولوسيون يا الشفاء يا ضحايا الفساد يا حب الفساد ديمقراطي وارفع كلمتك مهما كانت صوتها ومهما كان الكف اللي مش تاكله، أما ارفع راسك إنك ولدت حرا. إذا الشعب يوما أراد الحياة فلا بد أن يستجيب القدر. J'ai fait sa connaissance à la Casbah, où il était venu faire entendre sa voix indignée lors du premier sit-in. Ses mots m'ont touché par leur sincérité, leur violence et leur lucidité. Je poursuis mon voyage jusqu'à lui, vers ses secrètes îles Kerkena. À Tunis, il avait hurlé sa colère face à l'injustice, face à la misère, face à la perte d'humanité de tout un système. Dans ce crépuscule marin, au cœur d'un pays où tout reste à faire, sa parole prend une teinte rouge sang. لا واحد كي يجي البحر ويذكرك حس بروحه حر. كي نوصل البحر نتذكر زاد العباد اللي تموت في البحر. عليه هذا كل احنا تونس خايبة. أنا أعرف أوروبا هذه وهذه كما لمبادوزا لمبادوتي قرقنا خير منها لمبادوزا أتعس بلاصة في مش تقرقنا أتعس بلاصة في تونس تجيني خير منها تربط الأحداث ساعات نتذكر نتأمل في كل الأحداث اللي صارت في الاعتصامات بعد الثورة الشباب اللي جاء من كامل أنحاء الجمهورية وشباب جاء باندفاع وفرحة كبيرة اللي هو بصراحة ما تسنتلوش فرصة باش يفرح بالباقي. الثورة هذه جرى عليها وتعب عليها وقدم الشهداء وجاء اعتصم. À quelques centaines de kilomètres des îles Kerkena, le village de Tella se réveille sous un nouveau jour. Malgré des richesses de ses terres, celui dont le nom signifie source en berbère, a cruellement souffert de l'exclusion et de la répression.
عملية إبادة انتماس الكلمة من معنى، لأن النظام الدكتاتوري الزائد يعلم جيدا أن اندلاع ثورة في مدينة دالا وقرى القصرين يعني سقوطه حتما، والتاريخ يشهد على ذلك من علي بغداد إلى حرب الاستقلال. في دالا قتل جماعي، إهانات، انتهاك للأعراض، البوليس الذي سميناه المغول أتى على الأرواح والأجساد والأملاك، ثم خرج في رمشة عين ظنا منه أنه قد أبادنا، وإن بقي أحياء منا فسيأكلون بعضه بعضا، لكنه كان واهما. هذه البلاصة اللي ضرب منها القناص، ضرب منها الشهيد وجدي ساهر آخر شهيد في مدينة تالا، ضربوا القناص من هنا حتى الغادي الكواء. المكان هذا، هذا المكان اللي ضرب فيه وجدي، هاي هنا في الحطيشة. شهدوا أن لا إله إلا الله محمد رسول الله. صباح الخير وبركة لك حتى انت وليدي، يا ربي يرحمه ربي يرحمه. وليدي وعيا في يدي، خزوا عيد منه طول ومشوا للسبيطار، وناجيت نحيت شيء انا جيت لك بسلي وما بوش الدري خلوه هذه بلاصه. الله يرحمه وينعم، الله يرحمه، الله يرحمه وكل مستشفى محلي بتاعنا ما بقوش حد، ما عندهمش حتى وسيله حتى تشكف الدم، ما عندهمش حتى ما عندهمش حتى دويات، ما عندهمش فهمت، ما بقوش باش ينقذوه حتى ليك بس هذاك اسمه اللي بونداج، لا يستيك ما عندهمش السبيطار باش يكفوا له الدم، ما عندهم حتى شيء. هذه عينه من العينات نتاع الشيء اللي شفناه وبشرناه معناها بصفه يوميه من نهار 3 جانفي الحدود، يوم 13 جانفي يوم اللي غادرت فيه قوات الامن مدينه تالا. ثم 3 انواع نتاع رصاص، وهذا رصاص نتاع فرقه معينه، وهذا رصاص نتاع فرقه اخرى، وهذا رصاص نتاع الفرقه الثالثه. اكثر حاجه رسخت في ذهني صوت وجدي، وجدي ساح اخر شهيد اللي انا قريب له نحب نهزه من الجنب. وجدي ساحي ولد عمره تقريبا، مانيش متاكد من عمره، تقريبا 27 سنه، تضرب برصاصتين في فخذه بعد فرع التجهيز من قعد نفل، وحاولت ننتقل له انا وناظر الدائره الصحيه وسائق على عين المكان وما نجمناش نوصلوا له، والتجأنا بانه نجيبه ما يقارب على زوز كيلومتر باش نخلطه، فهمتني؟ مع كل سف معناه وصل للسبيطار ونقلناه للمستشفى الكاف، توفى في مستشفى الكاف. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. لا إله إلا الله شهيد حبيب الله، لا إله إلا الله طير حبيب الله، لا إله إلا الله شهيد حبيب Yeah, what up?
احلو بيك وما قدرت انهني وما قدرت انهني ايه رحلو بيك وما قدرت انهني اما الغثيث محنيا اوه La Casbah, lieu fortement symbolique, est le témoin d'un deuxième sit-in. Le peuple réclame de profonds changements au-delà du départ spectaculaire du dictateur. Il exige une rupture définitive avec tous les symboles des années Ben Ali. Désormais, la jeunesse tunisienne prend son destin en main. La marche pour la liberté et la dignité continue dans la rue et sur les réseaux sociaux. Vigilants et alertes, les jeunes qui ont fait la révolution feront tout pour protéger ses acquis. La Casbah a beau effacer les traces du passage des révolutionnaires. Leurs voix ont écrit une page de l'histoire. La révolution tunisienne a surpris le monde entier avant de déclencher des vagues contestataires en Libye, en Égypte, en Syrie et au Yémen. Comme disait le poète tunisien Aboulkassem Chebbi, quand le peuple décide de vivre, le destin doit lui obéir. الأولاد اللي رباهم صاروا وقفوا ليه وخربوا داره الأولاد اللي رباهم صاروا وقفوا ليه وخربوا داره الأولاد اللي رباهم هو قالوا أولاد الملاهي واللي يخزر في تونس دوا يقول شباب نظيف وباهي في ثار وبانت المروة وريت شباب الخضرة زاهي حتى الظلم معاه القوة وخلوه يحسب ويوه خلوه يخمم في الهوة بين الوتلة والمقاهي حكومة ضعيف ولا فتوة يحكم وحده آمر ناهي هرب الخاين وقت تنوى وفد الشعب من استكباره يا فر بعد كاميرا هرب الخاين والغدار ومن بعد ما سرقنا فر وبعد هروب وبين العار وبين شكون الفينا حر من بعد تكشفت الأسرار وما لقيناش شي يسر كان الفقر مع الدمار وناس كثيرة قتلها الشر في عهدو ذقنا المرار شربنا حنظل علق مر سياسة قمح مع استعمار خلتنا كيف الغجر لكن فينا ناس حرار وقفوا من بعد منهار نحنا في القصرين وتالا أعطينا أكبر مثال وشفتوا وجداروا البطالة والفلاحة والعمال فينا المات على محالة لكن اللي ماتوا بطال خلوا تاريخ استحالة ينساها العالم محال وانت هربت مع الدجالة سهلنا عليكم قالوا طار سهلنا عليكم قالوا فروا وثم قال مش نديري وثم قال علينا مروا وتعدوا على كاقليال وفيها ملي منه تبروا في بلاده عمل الطواري وفيها ملي كاتم شر وباقي تقى عليه ذلك
وفيها من اللي قالت حر ولا في شعب الخضرة يماري شباب تونس الخضرة صروا وهما كانوا سبب فراروا والأولاد اللي رباهم صاروا وقفوا ليه وخربوا دار. بانت في العالم قيمتنا وعزيمتنا وإرادتنا وبالدم كتبنا ونحتنا تحية تونس مهما متنا يزي ما صبرنا وسكتنا ويزي ما كتمنا وعدينا يزي من الرشوة والفساد وظلم العبادة خلانا نكره البلاد تونس الجابت حشاد بنغذاهم والحداد مستحيل تكون رهينة تونس منبع الحرية كيما الغيري هي لي الخضرة المميمة الحنينة يا صاحبي الوقت عقب يديك من قاعدة الظل جنبي على الشام رقب دور مصر وحل جدتك يعيس خارقب السين والشين وكل معات وين تهرب حزمه يتقطع الحبل معليه في وقت مغرب يا وكبدي وبتصبوا على خير.